شوفوا الكتف ما شاء الله تبارك الله. شوفوا هذه الظهرة، الظهر، الفطحة زي ما تسمونها. شوفوا من ورا ما شاء الله تبارك الله. شوف التفاصيل، شوف شيء يذوب ما شاء الله تبارك الله. ها وكذا صحن السعادة اكتمل. هذا أشهر صحن في محايل عسير، موجود عند محاند علي حنش، شارع المعارض. بريقه يجري الليل العتيق طارقه يكشف لنا طور المنيب.